كان بيه فلاور ابي ملك مين كا ان ابي ملك لا بوي با من يالا مي يالي ما جان كدا لا يكون ما ميدا بيتاني ما كدا كونو نون حالي انت ما كون وارد Tu prends dans la ramasser au derrière, au dehors. Oh, j'en ai dans la langue à l'albarque.